سبحانه ليس ابنه بل عبد الرحمن بدني مؤمنا يا رسول الله نبي وني مجوجم نوغل قال بياني كوجم چلغل إمام الدين جمكم نبي وني تيغ وني جابار فنور سنفي قيما يا رسول الله صلى الله عليه وسلم نور إلهي قندما قال رحيم جنان ما قبرني فوق ما نار اسكيما محمد عبد الله جبادو وجومات وطلان ولادو تمين داينو دالما جبادو رسول الله حيو مانولادو حبيب الله اسكينو دينادو جفور مان سبي كلا تدادو ويلي وجني جدنا نولادو